ابا خادم حسين لالو ۽ جا ها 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 ڪهڙا آهن خوش سڀ الله رکي سان تون خوش آهين خير خير دعا دعا وي وي ويهو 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 ڪيئن اچڻ ٿيو آ اچڻ حال حوال اچڻ جنهن طريقي سان ٿيو ته مون ته پوء خبر پوندي پر پهريان ٿورو ٿوري تنهنجي منهنجي ٿوري هيٺ آئي ڪيا آيا ٻڌ اڄڪلهه يار ٻڌو اٿم ته تنهنجو کير شهر ۾ ڏاڍو پيو ٿو اسان جي پاڙي ۾ تنهنجو کير ٿو کپي شڪر آ شڪر آ مولا جو بس مڙئي گهڻا ماڻهو موٽائي ٿو ڇڏيان ها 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 گهڻو کير هلائيندو آهين ڊيلي بس مولا جو شڪر آ اڍائي مڻ تقريبن بس مولا جو اڍائي مڻ ٿورا آهن ڇا مان ته چوان ٿو ته پنج ڇهه مڻ ٿئي ته ڀلو آ پنج ڇهه مڻ ٿيندو مون کي خبر آ ٿي ويندو مينهون گهڻيون اٿئي مينهون اهي ٻه آهن مينهون ٻه آهن کير روزاني اڍائي مڻ ٿو هلائي ها ٻڌ مينهن کي ڇا کارائيندو آهيو ٻه مينهون توهان کي اڍائي مڻ کير ڏينديون ڇا کائينديون آهن بابا اهو جيڪو ٻين ٻيا کائيندا آهن ڍور اهي جيڪي ڪٽي ڏارو کڙ اهي ٻيو وري ڇا کارائينداسين ٻڌ اهو ڪٽي ڏارو کڙ توکي کارايان تون ايترو کير لاهيندين؟ نه مون ۾ ته اها مشن ئي ڪونهي. تو ۾ مشن نه به هجي پر هڪڙي ڳالهه ته ٻڌاء نه ابا اها مان ڄاڻان ٿو ته ڪنهن زماني ۾ مينهن کي سوئي هڻندا. ها اها مان نه هڻندو آهيان. ها ته تون نه هڻ ها نه مون کي خبر آهي تون نه سوئي هڻندا ته مينهن جو اوجهه لهي پوندو هو. خدا جي سڻائي ٿئي اها سوئي جو ان زماني ۾ توکي لڳي ها نه ته تنهنجي سوراخن مان سوسٽ نڪري وڃن ها. نه پر اها ڪچهري ڪرڻ آيو آهين منهنجي کل لاهڻ آيو آهين. نه نه ڪچهري مان توسان ڀلي ڪرڻ آيو آهيان ۽ مون کي ٻڌاء صحيح ٻڌاء ته مينهون ٻه ها اڍائي مڻ کير ها اڍائي مڻ کير ۽ مينهون ٻه. مينهون ٻه آهن نه ذرا ماشاء الله هڪڙي هڪڙي مينهن ٽن ٽن لکن جي آ. ايو ڏسان پيو ته اتي ٽن لکن جا لوسي ٽن لک جي مينهن مون کي خبر ئي ڪانه ٿي پئي ڏسو ٿا نه ڏسو ٿا نه ٻه مينهون اڍائي مڻ کير. ها پوء ڏين ٿيون مينهون ڪير ٿو چئي نه ٿيون ڏين مينهون. جڏهن سچي ٻڌاء سچي ٻڌاء سچي ٻڌاء. سچي ٿو ٻڌايان ڪو پوليس ۾ ئي آ. کير ۾ ملاوٽ ڪندو هئين نه. نه نه ڇا جي ملاوٽ ڪندس. نه ڪندو نه. ڪنهن زماني ۾ ها ڪنهن زماني ۾ تون کير کپائيندين ها نه هڪڙي دفعي منهنجو ڇوڪرو توکان ٻه ڪلو کير وٺي آيو جنهن مهل کير گلاس ۾ پيو لاهيان ته ان مان هيتري ڪرڙي نڪتي مان سمجهي ويم مان سمجهي ويم ته شاخ مان شاخ مان پاڻي ڀري کير ۾ ٿو شاخ مان پاڻي ڪونه ڀريو اٿئي پر مينهن شاخ مان پاڻي گهڻو پي وئي ان ۾ ئي ڪرڙي هلي وئي اڇا اهي مينهن جي ٿڙ ۾ اها ڪرڙي نڪتي مينهن جي ٿڙ مان نڪتي چنبو هڻائي سچي ٻڌاء مان سمجهي ويم اڄڪلهه اڄڪلهه هن دور ۾ جيڪو کير کپي ٿو مارڪيٽ ۾ ناظرين مان توهان کي ڇا ٻڌايان ظلم لڳو پيو آهي جيڪو کير کپي ٿو ان ۾ ڪيميڪل آهي ان ۾ پائوڊر آهي ڏهي ٺهندي آهي ان ۾ پائوڊر پوندو آهي مون کي ٻڌاء اسٽيل جي ٿالهه ۾ ڏهي توهان جو پي ٺاهيندو ڇو ڪير ٺاهيندو اهو ته سهولت آهي سائنس سهولت ڪئي آهي ته اهو فائدو وٺون ٿا نه اسان سائنس سهولت ڪئي ته فائدو ٿا وٺو ڏس نه ڊرم مان هيڏو ڊرم آهي پاڻي جو ڀريل آهي نه ان ۾ هڪڙي ٻجهي وجهه ان کان پوء هي ٻانهن سڄي کول پوء اها ڊرم ۾ گهرچا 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 تقريبن ڪلاڪ کن ڦيرايون ٿا اسان جو پگهر به ان ۾ ڪم گلو معنيٰ اهو کير ٿو ناظرين توهان پاڻ ٻڌايو توهان پاڻ ٻڌايو ته کير پير آ اسان جا وڏا چوندا ته کير پير آ ها کير پير آ ها کير پير آ کير پير آ هڪڙي ڳالهه توهان کي ٻڌائي ڇڏيان ناظرين ته چوندا آهن ته کير پير آ ۽ کير ۾ ڪو ڪيميڪل ڪو پائوڊر گڏي ٿو وڃي منهنجو دماغ ڪم ڇڏي ٿو وڃي ڇڏي ٿو وڃي ڇڏي ٿو وڃي ڪاٿي آ سرڪار سرڪار ۾ اونداهي ٿي وئي آ اسان جو کير پير ان ۾ ڪيميڪل ۽ پائوڊر انساني عضوا ختم ٿا ٿين عمريون پوريون ٿي ٿي وڃن. نه ان جو فائدو به ته آهي نه لالو کير اهو ڦٽي ڪونه ٿو. ها بس هاڻي هاڻي مان فوڊ ڪنٽرول اٿارٽي وارن کي گذارش ڪندس فوڊ ڪنٽرول اٿارٽي وارا ٻڌو منهنجا دوستو منهنجا ڀائرو الله سائين توهان کي حياتي ڏيندو توهان سرڪار جون پگهارون کڻو ٿا ههڙي قسم جا جيڪي هاڃا ٿين ٿا کير ۾ پائوڊر ٿو پوي ها کير ۾ ڪيميڪل ٿو پوي پاڻي ۾ ڪيميڪل هيتري ٻجهي پئي ٿي کير ٺهي ٿو وڃي کير ته کير رهيو اها سجاڳي توهان کي ڪرڻي آهي نه ته مرحوم محمد فقير مسخري جي ڳالهه وانگر ته ائين نه ٿئي اسان کي ڏينهن جو لالٽين هٿ ۾ کڻي ۽ سرڪار کي چوڻو پوي ته شايد توهان وٽ اونداهي ٿي وئي آهي ائين ها ائين ئي وڏو جذباتي ٻڌايو.